ولا يتكلم حتى في وسط المداخله وكي ينجم معناها يهز يديه واحنا نعطيوه كمان. اوكي تفضل محمد تفضل. ليدي سيدي ديما كيما الولاد الكل معناها نحكوا مع بعضنا انا وضياء ديما نحكوا على vitesse accélération accélération vitesse vitesse accélération انا لي زون انا هو le plus intéressant pour l'entraîner. تو بالبريزونس تاع لي جي بي اس انا الاحسن على فكره. الجي بي اس مش كل ما يستعملهمش ومش كل ما يركزش عليهم، اما كل واحد وخدمته. اما ليدي ديما اسكو شنو هو الفرق ما بين الفيتيس، شنو هو الفرق ما بين الاكسيليراسيون، انا هي الخير لونترينمون، انا هي مباز عليها اكثر. ومن بعد بالنسبه لي كوليغ اللي يستعملوا لي جي بي اس quelle zone de vitesse ولا quelle zone d'accélération quel rapport je fais. mais الانطلاق باش يكون من la différence entre vitesse واكسيليراسيون. الفكره انه دو تخوا بيرسون نحكوا ما حضرناش دي بريزونطاسيون، سي دي كيستيون ريبونس ما بين لي تخوا بيرسون هذم، ومن بعد اللي عنده حاجه قيدها وعنده سؤال نطرحوه ونتناقشوا عليه. انا كيما اون تابلو روند، فهمت؟ هذه الفكره اللي جتني انا وجت حاتم وضياء وكلموني ممكن انا حابين نعملوها. ننطلقوا سي ضياء لا فيتيس كيفاش نبدو من الكومونسمون تاع الرشد. كيفاش نبدو معناها لا ديفينيسيون باش نبدو واضحين من الاول. شنو هو الفرق ما بين الفيتيس والاكسيليراسيون من الاول في الديفينيسيون؟ فازي سيدي اعطينا. هو الديفينيسيون مش نعمل ديفينيسيون يعني كما في الكتاب بتو، يعني ديفينيسيون على حسب رايي انا، حسب اللي انا نفهمه. انه يعني احنا كيف يعني dans une activité de sprint ou l'activité de course فما des phases، فما الفاز الاولى الفاز الثانيه وفاز الثالث. دونك انا هكا نشوفها. الفاز الاولى اللي هي l'accélération يعني l'athlète il est en train d'exercer ou bien d'appliquer une force plus horizontale. ميرسي. يعني على خاطر قاعد انت نقصت على حاجه مهمه جبتها ديريكت تو انت ضياء، اللي هي ديبلاسمون ولا فورس هوريزونتال وفورس فيرتيكال. نجموا نحكوا فيها بعد. هذه في البروفيل فورس فيتيس كي نجبدوا شوي بروفيل فورس فيتيس. نمشي معك 3 فاز اكسيليراسيون مي كي نعملوا ضربه نجبدوا شويه ماتيماتيك. الفيتيس هي سان ديبلاسمون point A point اوكي B اوكي le plus vite possible. l'accélération كما قلت انت هي الفاز الاولى نتاع الفيتيس. هي كان نحكوا على سبور انديفيدوال تولي كي معناها كورس فيتيس اللي حداتها 100 متر ولا 110 سي ولا اللي هي تشمي دوبو ليتا نتاعك هذيك، وبعدها tu maintiens ta vitesse pic ولا vitesse max ومن بعد tu la maintiens. l'accélération هي كيفاش c'est la capacité هي يعني اوكي vas-y c'est la capacité à atteindre la vitesse pic le plus rapide possible. دونك انا فات دونك انا فات انا باش نجي يعني انا قلت 3 فاز. دونك الفاز الاولى اللي هي دونك اكسلراسيون اللي هي بلوس كما قلنا، يعني انت تحاول تعمل فورس هوريزونتال باش تقدم القدام، دونك تحب تمشي لقدام. الفاز الثانيه اللي هي انا نسميها يعني فاز دو ترانزيسيون. الفاز الثالثه اللي هي فاز دو فيتاس اللي هي انت توصل للفيتاس نتاعك و tu essayes de يعني de maintenir de minimiser la perte. quelle que soit ta capacité, c'est ça, exact, quelle que soit ta capacité, quelle que soit ta capacité physique نحكوا ولا ton niveau d'entraînement. رانا كلنا باش كي نوصل الفيتاس بيك نتاعنا رانا باش نطيحها. mais ce qui fait la différence ما بين un athlète ou l'autre c'est sa capacité à minimiser la perte نتاع الفيتاس نتاعك. واحد يخسر في ساعه plus rapide والاخر la perte elle est شويه معناها يخسر بشويه، اما راهو باش يخسرها الفيتاس. اوكي اذا كان احنا ونسي يعني باش نقسموها باش تولي عندنا اثنين. عندنا اون بارتي اللي انت تحاول تيكزيرس اون فورس هوريزونتال وبارتي اخرى اللي انت تيكزيرس اون فورس فيرتيكال. بعد
انت قبل حكيت على الفورس فيتاس دونك يعني لي اتليت مختلفين كلهم فهمت يعني اذا كنا احنا نحكيو على سبور نتاع اتليتيزم الديبار يبدا يعني يبدا من الزيرو اسي فهمت ما اذا كنا احنا في سبور يعني كوليكتيف ولا في الكوره يعني الديبار نتاعك ينجم يكون وانت تمشي وانت تجوج فهمت مي ثم لي تروا فاز هذوما فهمت لو سول تريك انه في الكوره يعني هما شو يقولوا يعني يقولوا توصل للفيتاس يعني باش توصل للفيتاس ماكس لازمك وقت لازمك اون بلو غروند ديستانس الوغ كو في الكوره جو بونس يعني سي ديفيسيل باش تلقى الديستانس هذيك فهمت دونك في سامحني ضياء زيد باش بور ابويي اش تحكي فما دي زيتود يمونطري فوتو ريغبي pour atteindre la vitesse pic ou la vitesse max il faut des distances à 30-35 mètres بالنسبه للفوتبولور وريغبي مان لازم دي ديستانس هذو par contre dans un match rare نتصور رار انك باش تلقى دي زوكازيون نتاع سبرينت ولا نتاع ديستانس دو كورس تاع 30-35 متر كل كو سوا البوست كل كو سوا الشيما تكتيك ابخي الاولاد هنا اللي يعرفوا اكثر مني التكتيك ينجموا يدخلوا معنا رار باش تلقى في شيما تكتيك انا جوار يعمل لك اون فيتاس ولا اون ديستانس دو كورس تاع 30-35 متر دونك ان فيت اذا كان احنا اون في ديفلوبي يعني انا قبيله قلت 3 فاز مي حكيت على 2 فورس اللي هما هوريزونتال وفيرتيكال اذا كان انا باش نديفلوبي واحده منهم اذا كان انا باش نديفلوبي لوريزونتال اللي هي لاكسليراسيون اوكي يعني نخدم على دي ديستانس كورت مي اذا كان انا باش نديفلوبي الاخرى ما نجمش نخدم على دي ديستانس كورت دونك جوغي بيزوان يعني de plus longue distance اللي هما يوصلوا 50 et 60 متر فهمت مي في الفوت احنا بون انا نشوف يعني جوست انا نشوف انه لا بلوز امبورطونت بالنسبه لنا احنا بالنسبه للفوت هي واللي هي كي مونك حسب اللي انا شفته ناقصه للزاتليت هي لا فورس اوريزونتال دونك اذا كان انا جو في رونتري بلوس ان ديتاي انا باغ اكزومبل يعني جي اسيي مع كلك جوور يعني نخدموا انديفيدوال فما يعني 3 زيتاب انا كنت يعني بالوقت وليت نعملهم كيف نقسم الخدمه 3 زيتاب فما ليتاب الاولى اللي هي كيف يجي فيها الجوار انا لازمني نعرف يعني شنو هي اللي باش نخدم اسكو باش نخدم اوريزونتال فيرتيكال فهمت دونك لازمني نعمل تيست انت قبل حكيت على البروفيل فورس فيتاس دونك هنا اليوتيليتي نتاعو فهمت خاطر لي زاتليت يعني ما نجمش ناخذ لا ميم شوز ونعطيها للناس الكل فهمت لازم باش ما ادابت دونك انا سي بور سا ديما ناخذ باغ اكزومبل دي زاتليت انديفيدويل ونخدم معاهم دونك ليتاب الاولى يعني كيف نقول نخدم معاهم زاد ايضا يعني نعمل في يعني ريكومونداسيون للناس يعني هذا يعني سي مون بوين دو فيو انه لا بروميير ايتاب انه واحد يعمل البروفيل نتاع الجوار هذاك بالنسبه للسبرينت ما لازم زاده يعني نعملوا دي تيست للجوار هذاك بالنسبه لقداش هو يعني من قداش من فورس عنده فهمت قداش من فورس عنده قداش من موبيليتي عنده لانه الموبيليتي داخله زاده في السبرينت والبرودكسيون دو فورس داخله في السبرينت دونك انا اذا كان انا يعني ليتاب الاولى نتاعي ديزون باش نقولهم 3 الاولى يعني اناليز يعني الاولى تيست الثانيه اناليز والثالثه هي بروغراماسيون اذا كان نحب يعني جو بروغرام دي زيكزارسيس لازمني انا نعمل اناليز قبل فهمت ونعمل دي تيست باش ناخذ بهم دي دوني مي يعني سا برون با بوكو دو طون سهله فهمت يعني البروفيل فورس فيتاس يمكن نخليك انت تحكي فيه من بعد كيفاش تيست بون انا يعني نعرفوه احنا ما نخليك انت فيه نو كي نجيو على البروفيل فورس فيتاس تو وسيم في بالي في شو اسمه ما عندهمش جي بي اس مازال ما عندهمش في ما تنجم حتى من غير يعني فهمت اي اما لو بلو فاسيل تو كاتابولت الفيرسيون جديده تاع كاتابولت والميزاجور الجديده نتاع جي بي اكسي يعملوا سي سا بون في كاتابولت انا ما نعرفش
يمكن عندي القديمه ما في توا كاتابولت ما نجمتش نعمله، ما جي بي اكسي موجود وتنجم تعمل فهمت. وسي ايمن خاطر نعرف عنده ال7 كاتابولت، نعرفش تستعملها ولا ايمن ولا انت البروفيل فورس فيتاس كانك تستعمل فيها ايمن؟ مو ايمن اليوم فامي non, نسمع فيكم t'inquiète pas. Le profil force vitesse qui est effectué en salle, donc avec le catapulte qu'on sait qu'on a la possibilité de le faire, mais on l'a pas fait, on l'a fait juste en salle. Ouais. En fait. Le profil force vitesse était effectué en salle. Ben. Donc تخدموا الفيرتيكال ايمن انتم؟ Ouais. Ben. Donc ouais, vas-y. لا حبيت juste pour relancer la différence علاش comment dirais-je, la force horizontale, elle est intéressante. Plus que plus que le vertical. Mais علاش حكينا على l'accélération. حكينا على l'accélération حكينا على جبت ديريكت انت الفورس هوريزونتال خاطر كيما كنا حكينا في الاول هو لوجيكمون لا موين ديما نحكي لا موين نتاع دي لي ديستانس لي غا الاولاد كان نقول ان فورماسيون تكنيك تكتيك غلطه صلحوني لي ديستانس نتاع لي زاكسيون في الفوت دون ان ماتش سي 20 متر لا موين تاعهم كالكو سوا البوست كالكو سوا الشيما تكتيك معناها اللي كومبريز ما بين زوز و 4 سكوند. وحنا كما قلنا في الاول انه بور اتاندر لا فيتاس ماكس بالنسبه للفوتبولور والريكبي مان لازمك ان ديستونس تاع 30 35. دونك انا بالنسبه للسبور نتاعنا الفوت on cherche plus à avoir la vitesse max, on cherche le joueur qui a une accélération قويه هو il sera capable de faire sa loi في التران. De faire la différence. Vas-y Wassim. Bon, voilà, bon, pour le sujet en général. Donc, je pense à on doit le mettre dans son cadre, في الإطار نتاعو. الساعة je pense أول حاجة bon احنا حكيت على deux notions اللي هما accélération و vitesse مش نحكيو على الماتيماتيك والديريفي de la vitesse ولا الفيتيس l'accélération fois distance هذا كله des notions mathématiques donc on va pas en rentrer détail خاطر مش نوليو نحكيو على phase وانت معناتها هنا اناليز بيوميكانيك نتاع l'exercice وكيفاش bon احنا je pense اليوم il faut l'orienter dans le côté footballistique. احنا لازمنا نحط quand on fait ونشوفوا les exigences en football c'est que نعرفوا احنا à peu près entre 1 et 10% de la distance totale اللي parcourue dans un match et est réalisée sous forme de sprint. ومن بعد on doit diviser نقولوا هذوما لي سبرينت شنو هما لي سبرينت اللي عندنا في الماتش. En général نقولوا معناتها يعني scientifiquement يقول لك presque 90% des sprints في un match اقل من 20 متر entre 15 et 20 متر. C'est vrai ثما des sprints qu'on peut arriver jusqu'à 40 mètres. اليوم ما احناش باش نحكيو على سبور انديفيدويل والا وقتاش نحكيو على المونتي دو فيتيس والا التوب دو فيتيس والبيك دو فيتيس. ثم تروا نوسيون في وجبتوا انتم توا على الديتونت ولا الفورس فيتي اوريزونتال ولا فيرتيكال. هذا هنا باش ندخلوا على في البويسونس باش ندخلوا في الفورس فيتيس. دونك جو بونس يلي خارج معناتها باش نحكي مش باش نحكيو كيفاش باش نطوروها الفيتيس ولا الاكسيليراسيون. ا مون افي ثم تروا نوسيون تري امبورطونت ان فوتبول اذا كان تحبوا نربطوهم بالتكنيك والتكتيك معناتها بارابور الفوتبول اللي هما بيان كونو اون انجلي بالاس ا كيو اللي هما سبيد اجيليتي كويكنس. انتم حكيتوا على الفيتيس اللي هي السبيد الا ثم لاجيليتي لو شانجمون دو ديريكسيون سون بيرد دو فيتيس اي لا كويكنس والا سكون ابل لا فيفاسيتي احنا في اللونغاج نتاعنا احنا في الفوتبول. دونك جو بونس اليوم لي زاكسيون ديسيزيف دون ان ماتش ديما تكون suite à un effort explosif donc forcément تنجم تكون التاكل تنجم تكون ديتونت تنجم تكون ديماراج تنجم تكون شوت donc c'est vraiment on est donc باش نحكيو على اذا كان نحكيو métaboliquement c'est de l'anaérobie. Je pense que la vitesse, l'agilité et la vivacité on peut pas les dissocier de cette notion là. Ben توا la question qui se pose انا مش نعطيك une notion معناتها une valeur مش valeur statistique صغيره برشا تفسر لك اللي entre un joueur اللي عنده une vitesse de 4,2 mètres par seconde et un joueur qui a une vitesse de 4,8 mètres par seconde قرب معناها 4,2 4,8 après 3 mètres
يربح عليه 80 سنتيمتر. ونعرفوا احنا في الفوتبول كان تربح 80 و 40 سنتيمتر و 50 سنتيمتر معناها سيت يا بري معناها خذيت عليه l'ascendant. Je pense dans ce cadre-là le plus important c'est que شنو اللي حاجتنا بيه qu'est-ce qu'on a besoin pour développer chez le footballeur. L'exemple aussi il est très intéressant. ما بين واحد عنده 4,1 l'autre 4,8 mètres par seconde, 0,2 l'autre 4,8. Donc نرجعوا celui qui atteint le plus rapidement l'accélération هو اللي يكون هو il fait sa loi. Quel que soit 10 cm ou la 5, 80, c'est lui qui arrive à atteindre sa vitesse max, qui arrive à l'atteindre. ناخذ l'exemple وسيم نتاع الفيدو ماكس. معناها مش واحد عنده سامعني راهو pour atteindre la vitesse max راهو يفو اقل حاجه لازمنا une distance 40 متر pour atteindre la vitesse max نتاع واحد. هنا باش نحكيو على الاكسبلوزيفيتي على الاكسيليراسيون. يعطيك الصحه هاني جايك نحكيو على البويسونس هاني جايك. ولا خاطر كلمه فيتيس ماكس ما نجمش نحكي فيتيس ماكس في 5 و 10 متر. فيتيس بيك فوالا خاطر ما تتقسم برشا اي فوالا فيتيس بيك. حبيت pour faciliter les choses حبيت ناخذ الاكزومبل تاع الفيدو ماكس. يعني نجم نكونوا عندنا فيدو ماكس لا ميم وانت تربح الماراثون على خاطر انت tu peux maintenir un temps limite تاع فيدو ماكس اكثر مني. لا ميم شوز كي نعملوا ان كوبي كولي لا ميم شوز لاكسيليراسيون نجموا نكونوا عندنا الميم فيتيس والا ديفيرونس صغيره في الفيتيس نتاعنا مي la rapidité d'atteindre cette vitesse là هي اللي تفرق. Donc celui اللي عنده أكثر accélération هو اللي va faire sa loi. Et pour la faire ou pour avoir ou pour améliorer cette accélération on va augmenter notre puissance. فوالا دونك هذاك حبيت نقول لك انا خاطر في الاكزامبل اللي عطيته نتاع الماراثونيان خاطر سي فري نجم نكونوا بور اين ميم في او دو ماكس لكن الاختلاف يمكن لي زادابتاسيون نتاع كل واحد ليكزارسيس. فهمت لي زادابتاسيون تنجم تكون مثلا في الماراثونيان باش نقعدوا في الميم اكزامبل ينجم يكون الادابتاسيون دو تو سكي تيرموريغولاسيون ثم تنجم تكون معناتها فوالا باهي شنو نخرجوا من الموضوع هذا ونرجعوا لكوتي فيتيس. اليوم الاكسيليراسيون هذيا elle sera tributaire de ta force musculaire. Je connais واضحين. Donc la force musculaire, elle vient par tout ce qui est exercice pour améliorer cette accélération. Elle vient par le travail de la puissance, de la force. Donc le point اللي حكى عليه ضياء في الأول كي حكى على الفورس هوريزونتال هيك هي حشنا بها. لا جو سوي داكور مع مش معناها مش انا ما قلتش لا اكزاكتومون انا مش معناتها حنا قاعدين ونابوي كل واحد ايش يقوله فهمت. دونك البويسونس هذيك اللي حكينا عليها بور اميليور الاكسيليراسيون هي بويسونس ديال لا فورس فوا فيتيس. دونك حنا حشنا بلا فورس هوريزونتال راه مش معناها الفورس فيرتيكال راهي خايبه ولا ما تخدمش والا اللي با انتريسونت نو في البوان هذا حشنا بلا فورس هوريزونتال pour la travailler. وهنا نتصور pour la travailler انتم اكثر مني في التيران اللي هي tout ce qui est pliométrie, les sprints avec sans ou avec résistance, l'accéléré avec résistance, mais de courte distance. خاطر كيما قلت انت هو دايور كي تحكي انت على الفورس اوريزونتال ولا الديتونت اوريزونتال معناها عندنا نوتر مويان تيست تو سامبل اللي هو الفايف جامب تيست اللي يخليك تعطيك فريمون وسيرتو كي تاخذ لا فالور ريلاتيف معناتها تاخذ les 5 enjambées la distance tu la divises par 5 وتخرج par rapport la longueur du membre inférieur باش تشوف l'explosivité نتاع كل جوار نتاعك et منها تبني عليها les séances d'entraînement نتاعك. هنا c'est une solution معناها c'est une option pour développer ou savoir l'explosivité de tes joueurs. Vas-y Dia, اعطينا رايك خويا. كمل. Donc en fait إذا كنا احنا نحكيو على لا فورس هوريزونتال انتم قبل حكيتوا قلتوا يعني اذا كان الكوريلاسيون معها هي مثلا تكون عنده une plus grande force. انا كما جو فوا اذا كانوا نقولوا كان هذا وناقص وسي فو فما حاجه اخرين ناقصين يعني دونك
انا سميهم دي بروبريتي ميكانيك هذوم اللي هما عندك لا برودكسيون دو لا فورس مي زاد لازم la vitesse à laquelle tu produis un pourcentage de cette force-là. إذا كان احنا ناخذوا la force à vitesse zéro اللي هي la force max نتاعك ماش يعني ماهاش باش تنفعنا في الاكسلراسيون نتاعنا. دونك احنا لازم نلوجوا سي كوا لو بورسونتاج من الفورس ماكس نتاعنا اللي يخليني انا نكون لو بلو فيت بوسيبل. فهمت اللي هو يعطينا يعني لا بويسونس. دونك انا نشوف انه لو ميور موين اللي انا نشوفه بور لانستون باش تلقى الحاجه هذوما الكل والسوليوشن اللي هو كي تعمل بروفيل. كي تعمل بروفيل اوتوماتيكمون يعني تعطيك لا بويسونس نتاع سيت اتليت لا. دونك تعطيك سي كوا لا فورس ماكس نتاعو ا فيتيس زيرو. تعطيك لا فيتيس ماكس نتاعو ا فورس اللي هي زيرو. بيان سور ديما نحكيو في البروفيل. فهمت لانه انت في البروفيل انت عندك بوا تو لو ديبلاس. فهمت اون شارج تو لا ديبلاس. جوست هي باش نطيش كلمه بعد نرجعوا لها اللي هي لي فاز d'accélération راهم comment dirais-je ils vont donc conduire une augmentation تاع الكو انرجيتيك نتاعنا. تنجوها بعد خاطر هي تولي تدخلنا في الميتابوليك باور تنحكوا عليها بعد. vas-y. Donc en fait par rapport à l'accélération فما تكنيك زاد تكنيك يعني تكنيك مهمه l'envol. دونك احنا قبيله يعني انتم قلتوا لا فورس اللي هي يعني حاجه يعني سي كاليتي فيزيك. مي فما لي كاليتي تكنيك اللي هما يسون تري انتريسون ويعاونوك. دونك لا تكنيك لازم زاد يخدمها. لونغل نتاع ترون il intéressant على خاطر اذا كانك انت اللونغل نتاعك ما يوصلش لان سيغتان دوغري ماكش باش توصل للفورس هوريزونتال ماكس نتاعك مستحيل. فهمت يعني لازمك اي سي بور سا الناس تستعمل الترينو هذاك اللي هي فيتيس افيك ريزيستانس. لانه حاجه من الحاجات انه لا يعني كيف انت يعني تجري وعندك ريزيستانس وراك تخليك تميل اوتوماتيكمون اي ديبوندامون من البوا اللي انت تجبد فيه اللونغل نتاعك يل شونج. فهمت دونك فما زاد يعني كي نحكيو على حاجات التكنيك مثال فين تحط ساقك. اسكو تحطها بعد يعني اذا كان انت جوار سي بون يعني خذيت اللونغل نتاعك ناخذوا سنتر دو ماس ونعملوا ان تري يعني ان تري فيرتيكال. ساقك اسكو انت باش تحطها بعد لو سنتر دو ماس تحت ولا قبل سا شونج. اذا كان انت تحطها بعده نجم يعني سون فير اكسبري تعمل اون فورس دو فريناج. فهمت دونك tu perds la force. سي سا. دونك انت لازمك tu continues يعني انت كانك يعني باش تطيح مي tu essayes de maintenir يعني التيح هذيك نتاعك en produisant de la force. فهمت كيفاش؟ نعم. يعني يعني دونك ان فيت انا يعني لازم الاتليت اذا كان هو يلفو ديفلوبي باغ اكزومبل لاكسليراسيون اللي هي قلنا يعني باش يكون بويسون لازم تكون عنده une fréquence plus vite. خاطر اذا كان هو كل ساق يحطها في القاعه ياخذ وقت même si هو il génère beaucoup de force الكونتاكت مع القاعه il est très long مش باش تفيده. par contre اذا كان ناخذوا احنا يعني فما هو il génère beaucoup de force وزاد الكونتاكت نتاعو il est rapide يعني il est court. هنا الاتليت il va être احسن. فهمت باش تكون يعني باش تكون عندنا لو ريزولتا باش يكون احسن. الفيكتور نتاع الفورس هوريزونتال مش هوريزونتال مي لو برودوي نتاع فيرتيكال وهوريزونتال في البوزيسيون هذيك لو فيكتور باش يكون احسن. يعني يمكن يعني لا بلوبار دي جون الفيكتور نتاع البرودوي دي دو يمشي اكثر للفوق شويه. فهمت باغ كونتر احنا لازم نخليوه شويه طايح 40 دوغري هكا ابوبري. فهمت 45. دونك ان فيت صحيح فما خدمه في الصاله
اللي هي نتاع فورس مي ابري لازم ناخذوا فورس هذيك اي اون لا ترانسفير en puissance en rapidité d'exécution فهمت avec des vitesses سي سا وانت قبل حكيت على الترينو بون انا يعني نشوف انه السلاد اللي هو التجريب ريزيستانس نشوف انه سان تري بون موان خاطر ساهل اوتوماتيكمون يصلح لك في التكنيك l'athlète à force de travailler avec le traîneau il va développer des patrons moteurs اللي هما يعاونوهم بعد في الاكسلراسيون فهمت يعني اللونغ اللي هو ياخذوا كيفاش يحط ساقيه كيفاش يطلع فهمت يعني فما دي بوان تكنيك هذوكم يخليه هو يعني à force de répétition يتعلم un nouveau patron ومن بعد ينجم يحاولوا في التيران فهمت نحلوا جوست نحلوا les parenthèses على les zones de vitesse ou les zones d'accélération faire un grand débat احنا نحكي على les collègues اللي يستعملوا في les GPS قداش مرة يكلموني كل زون ناخذها قداش نقسم من زون la zone la plus intéressante عندك شو محمد دي ستاتستيك باش نعرف اكثر زون واقل زون راهو سي ترو كومبليكي تو بالنسبه الايمن تو تبارك الله يخدم في ان غران كلوب في ليغ 1 موجوده لي ستاتستيك موجودين ستاتستيك نتاع البطوله نتاع ليغ 1 وليغ 2 معناها ينجم يعرف لا موين نتاع الجوارات مي فما دي كوليغ يحاولوا يجتهدوا يدخلوا على لي سيت نتاع لي في دي ولا في دي في الاوروب ولا تاع الفيفا باش ياخذوا ما نجموش نكومبارو on peut pas comparer لازمش تاخذ فما دي زارتيكل سيانتيفيك ارتيكل من زون 1 زون 2 3 اما ما تنجمش تكومباري ان جوار يلعب في السعوديه ولا في قطر ولا في البحرين ولا ديفيزيون 1 و 2 مع دي ليغ 1 ولا ليغ يضحك يضحك كيما فيه الموضوع ليغ 1 ولا ليغ 2 بار كونتر تنجم تاخذ على الجروب نتاعك معناها تنجم تشوف الجروب نتاعك بلي تيست نتاعك ولا بلي سيونس دونتالمون وتعمل دي زون ا كونديسيون انك تحاول تغير فيهم لي زون شاك 3 موا شاك 3 موا شاك 2 موا خاطر نورمالمون كي تخدم كوريكتومون النيفو نتاع جوارات كي يبدل دونك زون 3 تولي تنجم تولي تطيح زون 2 والا بالعكس كي تخدم بالخايب زون 3 تولي تطلع زون 4 دونك سي ان بتي بو انديفيدوال شخولك انت في النقطه هذه دي كاش تنجم تفيدنا فيها les zones de vitesse, les zones d'accélération. وسيم زاد واي من الاولاد اللي يستعملوا في لي جي بي اس. خليه يمكن حد اخر اللي بارتيسيبي بتاتر je sais pas وسيم ولا ايمن ولا بون شوف انا بالنسبه لي بون اللي قال محمد انك تي كومبار با معناتها لي دوني هو سي فري تو لي كومبار با بارابور او شامبيونا هو نفسه لكن كوم فالور ريلاتيف تنجم تاخذ تعرف روحك ابري انت وين انت كاين المستوى ممكن انا لا كيستيون اللي ممكن مش مانيش باش نجاوب ديريكت ممكن باش نبوزي اون كيستيون اليوم افيك لي جي بي اس افيك دونك كونت اون بارل توا في سورتو في لي جو ريدوي بارابور لي زاكسيليراسيون اللي نلقاهم peut-être كي نحكيو على الجي بي اس بارابور بون نوسيون تاع الميتابوليك باور ما بون مش في السوجي دي جور لكن لي زاكسيليراسيون هذوما ولا لا فيتيس كيف نخدموا في لي جو ريدوي اليوم انت كاونترونور ولا بريباراتور فيزيك شنو هو لا فالور ولا شنو هي لا دوني اللي تخليك تقول يلزمني نزيد نخدم البارامتر تيل بارامتر ولا تيل نوسيون ولا يلزمني نزيد في الفيتيس ولا نزيد نخدم له في ترافاي دو فورس هذا لو بليز امبورطون اللي الفالور ولا الدوني اللي مش تجيك اللي مش تاخوها المعلومه اللي مش تفيدك دونك انا جو بونس يعني اذا كان باش نستعملوا لي جي بي اس ومش تعطينا دي فالور بون الاولاد الكل باش تعرفوا راهو لي جي بي اس تعطيك انورميمون كتاب تعطيك على سيونس دونترينمون كتاب تاع دوني سي ليميتي وكتاب نتاع دوني معناتها سي با شوف انا واحد من الناس بون سي فري جي ترافايي بوكو باللي جي بي اس وكل سانسيرمون معناتها في الاخر جو في غاردي 2 3 بارامتر امبورطون نكمل بين هذيك هي جو بو با صحيح فوالا ما تنجمش تاخذ لي دوني الكل راهو فيليمون ترو بحر بالحق بحر ومش تضيع وتخرج من الهدف نتاعك راهو في الاخر راهو ديما ترجع لوبجيكتيف نتاعك انك معناتها ليكيب نتاعك
c'est la notion technique ou tactique ou physique معناتها مع بعضهم توظفهم de façon كل حاجه تزيدها un plus. اليوم كيفاش انا cette accélération ولا cette vitesse باش نحاول نديفلوبيها باش نحاول نطورها لانه اليوم انا ديما نقول انا لو كونستا في نتفرج على ماتش اون ني با رابيد والا افيك لي تيست فيزيك عملنا دي تيست اون ني با رابيد ولا هنا ابارتير دو لا باش نبنيو السيونس دونترينمون تاعنا ابارتير دو لا باش نخرجوا بلانيفيكاسيون ولا بروغراماسيون تاعنا ابارتير دو لا باش نحكيو على لانديفيدواليزاسيون نتاع كل ملاعب خاطر ساعات تلقى باش نعطيك حاجه انا وحكى لي ضياء ساعه تقريبا على نفس الموضوع كي نحكيو على الفيتيس ونحكيو على الفورس هوريزونتال لا فورس دي اسكيو جامبي انت اليوم اذا كان انت ما تعملش ايفالياسيون ايزوسينيتيك باش تعرف لو راسيو انتر كوادريسيبس اسكيو نعرف كي نحكيو على الفيتيس نحكيو على لي اسكيو جامبي لا تي فا افوار دي بلان دو بروبليم بوكو دو بليسيور انا مش نعطي احنا نحبوا نديفلوبيو لا فيتيس وانا مش نعطي ان كا دان بريباراتور فيزيك في ليون il y a quelques années 7-8 سنين التالي يخدم بالترينو ياخذ ترينو يحط 5 كيلو 10 كيلو 20 كيلو شارج ما نعرفش الاولاد اللي عايشين في فرنسا في البيريود هذيك تو نجم نكونفيرميو لك ليون لويل وقتها ليبوك il y avait معناتها 2-3 blessures ischio jambier par semaine مش لاعب et là معناتها il a été licencié à cause de cette faute professionnelle سامحني وسيم اللي licencié بي اس جي bah voilà, انا ما عنديش الديتاي كامل معناتها son travail avec les ossénitismes qu'il a tué plutôt que فوالا هكا لي زيكول اللي عندي ما نخبيش عليكم الاولاد ما عنديش الديتاي كان واحد عنده اللي يزيد معناتها si t'as raison c'est comment il s'appelle c'est ما نعرفش حتى شو اسمه انا Alexandre Marles le chauve d'accord ça y est c'est Alexandre voilà oui عرفت ouais il se tue tout seul lui par rapport au travail aux ossénitismes فوالا ايش حبيت نوصل انا المعلومه الكسندر سي مد كونفيون يقري غادي ايش حبيت نوصل حاجه انا راهو احنا في الاخر لو فوتبول راهو لو كوتي سيانتيفيك اللي امبورطون راهو l'optimisation de la performance dans le sport en général elle va passer par la science ça c'est sûr لكن il faut pas que la science تاخذ بلاصه الفوتبول on peut pas معناتها نوليو نحكيو جي بي اس ونحكيو اناليز ودنيا ونخرجوا من الفولي البرانسيبال اللي هو لا نوسيون دي فوتبول والكوره دونك انا جو بونس سي امبورطون معناتها لي نوسيون معناتها وهذا فوالا ليكزامبل دو الكسندر مارل سيرتينمون كيما قلت انت باسكو il a voulu appliquer la théorie parfaitement à la lettre or c'est pas possible باش نكون معكم صريح انا عندي دوبل كاسكيت راني سيانتيفيك واني في التيران كل mais c'est impossible d'appliquer parfaitement à la lettre ce qu'on voit. Il faut que ça soit qui m'ont utile اللي نستعملوا فيه utile tout simplement. Ouais, je suis d'accord, surtout nous هنا في Lens tout ce qui est travail donc tout ce que les GPS et tout ça c'est plutôt un moyen de monitoring pas exactement c'est le mot bravo عليك exactement et non par exemple si tu vois parfois je regarde juste pour voir parce que nos semaines ressemblent c'est pas on n'a pas une augmentation de la charge avec tout ce qui se passe dans la littérature avec une semaine où on ajoute 10%, la semaine d'après donc ce qu'on appelle la charge aiguë, charge chronique nous ça existe pas avec notre méthode de travail donc plutôt c'est du monitoring en fait les accélérations décélérations c'est nous c'est plutôt sur les J-4, c'est les journées musculaires. C'est juste pour voir, on a des situations types, c'est des situations repères pour les J-4. Les J-4, c'est la séance où on trouve des accélérations, des décélérations, des changements de direction, des impacts, tout ça. Je regarde juste, est-ce qu'on est dans ce qui est prévu, programmé ou non. Voilà. Franchement, pour être honnête avec vous, on ne programme rien du tout par rapport aux accélérations et décélérations. Nous, on programme ce qu'on joue sur le volume d'intensité dans la séance. En fait, mais par exemple, je prends un exemple de taureau structuré, par exemple, à 4 contre 4 plus 3 avec des appuis. On regarde sur les mêmes. En fait, nous, on travaille sur le volume d'intensité. Le volume d'intensité, donc toutes les séances sont intenses. On travaille d'augmenter pas le volume, mais le volume d'intensité, c'est-à-dire le temps de récup, il est vraiment très, très, très réduit. On joue sur la récupération physiologique et la récupération psychologique. Bon, bref, on travaille sur des situations repères. C'est par exemple, cette semaine, notre J-4, il était le Hudson, par exemple, ou les taureaux structurés,
Il y a des joueurs qui montent à, par exemple, à 90 mètres par minute. On travaille sur la distance relative avec de telle accélération, décélération. La semaine prochaine, la distance par minute, vraiment, elle est basse avec des accélérations, décélérations un peu moins élevées que d'habitude. C'est-à-dire, le joueur, il n'a pas envoyé de pressing, il n'a pas fait la mise sous pression. C'est là qu'on pose des questions par rapport à l'état de fraîcheur de ce joueur. Donc, ce n'est pas parce qu'il a fait 20 accélérations sur cette séance et que la semaine prochaine, il va faire 30 ou la semaine d'avant, il a fait 30 ou il a fait 40 que ce joueur, c'est pas ça en fait. C'est plutôt une question de monitoring. C'est pas... D'accord. انا موافقك entièrement ايمن. موافقكم الزوز الاولاد موافقكم الزوز. فوالا دونك par contre لحظه برك juste بالنسبه لي tout ce qui est nombre d'accélération ou la décélération, ok, c'est une valeur pour l'avoir, mais le plus intéressant c'est pas ça. L'intéressant c'est quelle distance parcourue avec une telle accélération, une telle décélération, une telle vitesse ou telle vitesse. Ça, c'est la charge externe. Je voulais te dire, en fait, ce que je voulais te dire, en fait, non. Tout ce que tu viens de dire depuis tout à l'heure, ce que j'ai écouté, franchement, c'est très, très, très bien. Voilà, mais en fait, le terrain, en fait, par exemple, avec, par exemple, la méthode de travail, par exemple, je parle de Lens, je parle de notre méthode de travail. On ne regarde pas tout ça. On a des situations repères, par exemple, qu'on sait la séance où il va y avoir plus d'accélération, plus d'impact, plus de décélération, c'est la séance musculaire. La séance musculaire, c'est les séances J-4, c'est-à-dire à 4 jours avant 4 jours du match. 4 jours de match, c'est là où on est sur la dominante musculaire, la dominante force. Après, on ne quantifie pas les accélérations, les décélérations, ça, on ne quantifie pas. Par contre, on quantifie nos périodes de jeu, c'est tout. C'est juste ça, en fait. On s'en fout. On est à 3 mètres par seconde, on est à moins 3. Non, je suis d'accord. Mohamed, ça ma notion très importante. Raoul, quand tu es avec une équipe pro ou l'équipe première division où la performance, elle prime, ou la performance. On ne va pas calculer qui m'a dit Ayman, c'est le nombre de sprints ou le nombre de répétitions. Je suis d'accord. Donc là, on est dans un centre de formation. Pour le former, là, je dois calculer le nombre de sprints, de répétitions, Donc, à mon avis, là, tu es en phase de développement. Là, tu es plus exactement. Là, tu vraiment, voilà. Exactement. Je suis d'accord complètement avec vous, mais juste. خلوني جست نكملكم الفكره. Non, vas-y Mohamed. Non, mais tu as raison Mohamed. Ce que tu as dit. كملكم juste الفكره. Charge d'entraînement. Quand je travaillais avec le centre d'entraînement il y a quelques années, j'étais vraiment focalisé sur ça en fait, sur les accélérations, décélérations, sur les vitesses. Tout ce que tu dis, c'est juste et c'est vraiment très cohérent. Comment vous calculez la charge d'entraînement d'accord? En fait, notre charge d'entraînement, franchement, regarde, là, on est à semaine 27 à Lens. On est la semaine 27 d'entraînement. En fait, si tu regardes toutes nos semaines, ils se ressemblent. Si tu as une semaine à J-5, c'est-à-dire 5 jours d'entraînement, elle se ressemble à une autre semaine à J-5. Notre semaine à J-4, c'est-à-dire si on joue du dimanche, après on joue le samedi, c'est-à-dire on n'a que 4 jours d'entraînement. C'est les mêmes. Donc, notre charge d'entraînement, elle est très facile à calculer, en fait. Après, on regarde l'état de fraîcheur, on a tout ce qui est les questionnements. RPE, la fréquence cardiaque. Le hopper, voilà. D'accord. Juste, نكملكم الفكرة juste الفكرة. علاش je m'intéresse à l'accélération. مش على النمبر. ce qui m'intéresse la distance parcourue d'accélération معينة وإلا le temps passé à une accélération معينة في zone de fréquence cardiaque. C'est ça qui est plus intéressant. بالنسبة لي ما نحكيش على combien d'accélération j'ai fait ولا combien un saut عملت. بالنسبة لي plus intéressant une accélération معينة وإلا une vitesse معينة قداش اللاعب il a fait une distance avec. Ça va me servir à quoi?
والا pour calculer ma charge d'entraînement والا la fréquence cardiaque dans une zone de fréquence cardiaque. سامحني انا مش نعطيكم الفكره. انا جو في فو دوني يا سيدي. انا اليوم مش نحكي لكم بالكاسكيت نتاع اونترونور، مش نحكي لكم بالكاسكيت بريباراتور فيزيك. انا يجيني البريباراتور فيزيك يقول لي يا خويا الا في 5 سبرينت وكذا. انا كاونترونور اليوم نخدم، سامحني خليني نكمل لك الفكره. انا اليوم نخدم في الكونتر بريس، في الكيجن بريس. اسكو مون جوار رياليزي هاو في لي سبرينت وفي لي اكسيليراسيون كونتر بريس هكا ولا؟ انا اليوم مش نلقى انا اللاعب نتاعي خذا الكره ولا ما خذاهاش، الا بريسي في المومون اوبورتان ولا الانترفال تسكر ولا صاحبه خلط عليه ولا. اسكو سي نوسيون لا انا اليوم انا عندي ماتش نهار الاحد باش نلوج عمل لي سبرينت ولا باركونتر تبدا عنده ديفايونس لي لاكون هو ملاعبي ناقص معناتها ناقص ولا ناي با اكسبلوزيف ولا ينا با معناتها لو بوتونسيال فيزيك نيسيسير. هنا تولي اشكاليه. Non, وسيم هذيك بعد لا بريزونطاسيون تاع البريبا فيزيك كومو يلفي راهو اسكو يجي يطيش خاطر الماجوريتي يجي كيما قلت انت معناها يجي يقول لك يطيش لك دو دوكيمون يقول لك فوالا nombre de sprint, nombre, il creuse pas derrière, mais je me suis par zone ou par poste, il a fait quoi? Est-ce que c'est l'entière interne ou le milieu de terrain, صارت l'accélération ou la distance parcourue صارت في الزون اللي انت تحب عليها والا في الكونتر الادفيرسير اللي انت تحب عليه. خاطر كيما قلت لك il faut creuser derrière كيما قلت انت وسيم. فوالا لي دوني راهم برشا تجينا نطيشهم لونترونور نقول له 3 سبرينت و 3 اكسيليراسيون ça sert à rien. اما كي تعطيه بار ديستانس بار زون الديستانس باركوري في زون معينه، زون ما نعرفش الزون الانتير نتاعهم على اليمين، ومن بعد لونترونور لازم يشوف اسكو طلبهم من الجوار باش يعملهم ولا فهمتني ولا اسكو قام بهم في اول ماتش ولا في اخر ماتش ولا في وسط الماتش بار 10 مينوت بار هذيك دي ديتاي كومو il présente le prépa physique. هنا سا ديبون لا نوسيون نحكيو على اناليز دا ماتش مش نحكيوش على لونترينمون. توا ثم دو نوسيون ديفيرونت. لا حتى لونترينمون انا كي نحط شيما تكتيك انت وسيم انت والكوتش حطيتوا شيما تكتيك اوكي انا كبريبا فيزيك نقول له غدوه راك واضح فهمتني ولا انا نكمل لك الدوني مش نقول لك راه السيونس نتاع البارح الجولات عملوا تال نومبر ايفينمون ما حاجتيش بالايفينمون حاجتي بالديستونس باركوري فانا زون معينه فانا زون تعملت حسب الشيما اللي حطيتها انت. يبدا عندي هنا التام نتاع السيونس نتاعكم فهمتني كيفاش ولا؟ اما صعيبه شويه خاطر بارلوغا صعيبه شويه يمكن فازي وسيم بعد. لا حبيت نقول راهي سي با سي ايفيدونت راهي سي با سي ايفيدونت بالكل. سي فري اللي انت تو جبت على الار بي او كونترول لا شارج دونترينمون والمونيتورينغ معناتها انت ديجا ميم افيك لو طون افيك ليكسبيريونس انت تعرف السيونس حتى ساعات حتى من غير ما تاخذ شارج دونترينمون تعرف انت اليوم 3 ولا 4 انتنسيتي ولا 5 على الار بي او. انت اليوم حتى ما عندكش اون فوا استعملت لي جي بي اس وتو ما عادش تستعملهم. نعرف انا كي نحط ليكزيرسيس الفلاني حتى بار اوبسيرفاسيون سي فري سا ريست سوبجيكتيف لكن ça me permet de savoir je suis dans le target voilà. J'ai une question pour vous. Bien sûr. Attends, s'il te plaît. Et on peut se tutoyer, hein. Il n'y a pas de problème. L'RPE pour vous, on a c'est quoi? C'est le ressenti de la séance ou la difficulté de la séance? Attends, je vais te donner exactement. C'est l'RPE, le rate of perceived exertion. Ouais. C'est la perception de l'effort au cours de la séance. Ben, il y avait des tendances scientifiques à l'RPE de l'exercice, mais c'est très difficile. La perception de la séance, le volume de la séance, le footing jusqu'à la fin de la séance, comment tu as perçu la situation globale de la séance, puisqu'elle va inclure les facteurs psychologiques et physiologiques de la séance. La difficulté, l'idéal, la prendre dans les 30 minutes juste à la fin de la séance. ما تمشيش من بعد برشا ولا ديريكت مباشرة. Moi en fait je pose la question على خاطر juste معناها حبيت un joueur qui sort d'une séance prévue à 3 par exemple. Une séance qui est prévue modérée. D'accord. Et là, il t'annonce 6. Une séance à... Merci Ayman. Merci. Ben, voilà. أنا مش نعطي. Vas-y. سامحني وسيم. بالنسبة أنا خاطر. Donc là c'est quoi? C'est باش نعطيك أيمن. أنا خاطر بروفيل ديفيرون شوي خاطر أنا خدمت شوية مع لي سبور كولكتيف مي خدمت أكثر مع سبور انديفيدويال. حسب المعاشرة الصغيرة
الار بي او نستعملها كان مع السبور انديفيدوال خاطر هما سون اكثر ديريكت. بالنسبه للفوتبولور كيف فهموها اللعبه يولي يعطيك دي شيفر غلطين. اسمعني هما يفهموا اللعبه، حتى انت تفهم اللعبه كيما هو كزيد كل حد يسمع كيفاش يقولوا، هو يلعب انت تلعب. باش نقولوا بلغتنا الكوارجيه. مش نعطيكم ديز استوس انا على الاربي. انا الاربي باش نعطيكم ديز استوس وقلتهم هذوما حتى في ديكور انا الاولاد ديما نقول لهم عليه. باش نعطي اليوم انت عندك ان جروب دو 25 جوور باغ اكزومبل، قول 20 اول حاجه راك مش تلقى تاخذ على الاربي تقريبا 15 دو جوور. tu vas avoir des joueurs références 2-3 joueurs اللي تعرف يعطيوك الصحيح. وان بلوس انت افيك ليكزيريس تعرف روحك اليوم راك انت حكايه ساعه واحد من الاولاد قال بريفيو. دونك انا كون جو بريفوا سيون دو 3 اليوم وجيني من بعد ملاعب يقول لي 5 ولا يجوني 7 ملاعبيه ومن بعد يقول لي 5 نفهم الباقي معناتها ثم دي فالور تي فاباني مش تحطهم انت في الفالور. كان قال لك 7 ملاعبيه عندك كيما نقولوا ان تالون. بالنسبه لي تالون هو لي 2 ولا 3 جوار اللي سون دي كونفيون وتعرفهم متاكد منهم اللي مش يعطيوك الصحيح. داكور دونك هنا على الاول ça va être difficulté على الاول pour l'adaptation. il faut adapter. انا sincèrement ça fait 15 ans ولا 12 ans نخدم بالار بي او sincèrement معناتها حلت لي مشاكل كبيره برشا. بار كونت نرجع للكام تاع ايمن يظهر لي على حكايه الملاعب قال لي اللي خرج وقال لك 6 هنا يفو بروندر لو كوتي بسيكولوجيك دي جوار. خرج على بليسيور، خرج باسكو الي انيرفي، خرج على خاطر ما خداش الدوسار. ساعات يخرج ملاعب يقول لك تقول له قداش شارج اليوم تعرف انت سيونس انتونس 4 يقول لك 0 ما على بالكش معناتها كيفاش يقولوا بدل ساعه بساعه اخرى. Juste la question en fait il te pose la question, tu dis OK l'intensité de la séance et tu dis ouais 6. Et après tu dis non mais la séance aujourd'hui par rapport à ce qui est prévu c'est pas 6. Oui, tu dis mon état général il y a 6 donc moi je suis fatigué et donc voilà هنا نحكيو على الهوبر يا ايمن. Et ben voilà et donc exactement ce que donc revient à ma question. En fait, l'RPE, c'est juste l'intensité de la séance, en fait. Exactement, la perception. Moi, l'intensité, c'est l'intensité, c'est la perception de la séance. La perception de la séance, pour lui, la perception de la séance, elle était 6. Ça peut être perçu comme 6. Et donc, est-ce que le coach ou le préparateur physique qui a prévu 3, ça, ce qui est prévu. Par contre, le joueur, ce qu'il a ressenti, il a senti 6. C'est 6. Et c'est pour ça, moi, il faut toujours faire le lien avec le test complémentaire comme le monitoring, comme le hopper, tout ce qui est well-being, quoi. Well-being. اسمعني هنا لو كان تاع joueur attaque 6. Il faut كيما قلت لك voir les autres astuces à côté. Est-ce que le joueur كيما قلت لك contre normal تحط في l'équipe A تحط في l'équipe A j'ai un joueur que j'ai eu la discussion la semaine dernière avant les vacances en fait. Et c'est un joueur excellent joueur et avec en plus il a un poste de piston et qui c'est une machine de guerre. Il envoie des courses à haute intensité, il répète les matchs, aucun problème. Et là, je lui pose la question. Après nous, on ne fait pas tous les jours le hopper, le well-being. On ne fait que le J-3, que la séance de grand jeu. Et donc, en fait, je lui ai posé la question, parce que là, je le vois, ça fait 4 ou 5 semaines que tes notes, ce n'est pas comme d'habitude. Est-ce qu'il y a... Il m'a dit... Ça peut être un risque de... Ayman, tu me poses la question, RPE, tu me poses la question par rapport à quoi? Par rapport à mon ressenti ou par rapport à l'intensité? Et je lui dis, écoute, ton ressenti exactement c'est quoi? Il me dit, écoute, moi, la séance, elle était pour moi modérée, mais moi, je suis cramé. Donc, c'est un risque de blessure, c'est un risque de surentraînement. Non, c'est pas que c'est un risque d'entraînement parce que c'est un joueur qu'on essaye toujours de le gérer et tout. Mais ce que je veux dire, c'est que si on fait l'RPE et on ne fait pas le hopper, comme nous par exemple, parfois en fait c'est comme ça ne sert à rien quoi. Si tu fais l'RPE seulement juste pour moi aujourd'hui, et moi je suis le premier à le dire, par exemple la lance, on fait toujours l'RPE et on fait le hopper. Mais notre RPE, si on ne prend pas en considération l'état général du joueur, on fait une fausse route. Et bien sûr, c'est important. Allez, ça m'a dit que l'entretien individuel. Par contre, quand le jour où tu fais moi j'ai utilisé par exemple il y a 2 ans. L'application.
Oui, mais ça, j'ai utilisé My Coach RPE, tout ça, j'ai utilisé. Et là, il y en a plein qui m'appellent pour... My Coach, pour faciliter au barra. Ouais, il y en a plein aussi qui m'appellent pour prendre des logiciels comme ça. Mais avec les joueurs, il te fait 2-3 semaines. Après, écoute, il dit, écoute, ne casse pas les couilles. Pas tous les J'ai jours. pas que ça à faire. J'ai pas que ça à faire. Et c'est pour ça que nous, on a décidé à Lens qu'on fait que le J-3. Et ça marche. شنو le J-3 شنو le J-3 Le monitoring, le well-being, le hopper. Bon, ça dépend. Tout ce qui est l'état de sommeil, tout ce qui est ta blessure. Mais en fait, alors là, je vous dis exactement ce qu'on fait exactement comme question. On fait le sommeil, on fait les douleurs musculaires, on fait la fatigue et on fait la récupération de voilà. Bon, une fois par jour, une fois par semaine. Bon, à mon avis, il faut que ce soit quotidien. Oui, je l'ai fait quotidiennement. Je l'ai fait quand j'étais avec la sélection d'Albina, la sélection d'Al Saoudi. J'ai fait tous les jours. Voilà, c'est un suivi en follow-up complet. Je fais tous les jours avec la sélection avant le petit-déj. Tiens, pam, on fait le peser. On a 3 iPads et les joueurs passent, pam. Exactement. Tous les jours. Mais après, ici, avec les pros, c'est pas possible. J'ai commencé à faire l'année dernière la prépa. On a fait 2 semaines, 3 semaines. Après, les joueurs, ils ont ras-le-bol, ils sont plus. Donc, non, c'est ennuyant. Je te l'accorde. Et pour moi, l'RPE, c'est bien de rester. Voilà, tu as une donnée comme ça, subjective. Après, tu as la. Ouais. Va dormir. Non? Voilà. Voilà, donc, ce que je pense. Très bien. Okay. Va dormir, ma chérie. T'as fait une sieste? Lia. Oui. نسمعك شوي خويا. انا قبيله كنت باش نحكي في يعني فما حاجات انا مانيش داكور معاها مي مثال par rapport de la quantification احنا قلنا يعني انا جو بونس انه سي انتريسون باش تشوف قداش الجوار نتاعك عمل من اكسلراسيون ولا قداش من سبرينت ولا قداش من كورس اوت فيتيس باسكو فما سوي لازم ما تيحش تحته دونك اذا كان انت ما تشوفش جو بونس سا بو كوزي ان بروبليم لازم تستعملوا في الروتور تاع البليسيور ولا من بعد سي سا مي احنا قبيله نحكيو جو بونس انا جي انتوندو يعني au cours de la discussion سمعت يعني ça nous aide pas ou là je sais pas يمكن انا j'ai pas bien entendu c'est une méthode de faire c'est une méthode à faire mais انا je pense يعني انا je pense il y a un seuil qu'il faut atteindre par rapport le sprint à chaque semaine par rapport à la décélération ou l'accélération parce que يعني le fait d'atteindre ces vitesses là ça peut être comme un vaccin contre les blessures فهمت يعني il y a même des articles il y a même des comparaisons qui ont été faites يعني les joueurs اللي هما ils réussissent à atteindre 95% من vitesse max نتاعهم à chaque semaine يعني à l'entraînement فما seuil معين ils sont plus protégés contre les problèmes فهمت حاجه اخرى زاده par rapport les décélération يعني ايمن قال استعملها في النهار القوي نتاع السمان اوكي يعني معاك انا فهمت سي جوست سي لي J-4 سي با النهار القوي هما لي J-4 J-3 انت قلت في النهار نتاع الفورس سي سا فوالا لي J-4 سي سا اكزاكتومون ouais donc en fait انا je suis d'accord معاك parce que la décélération يعني non en fait c'est j'ai pas dit ça, j'ai dit que la séance d'entraînement qui aura plus d'accélération et décélération, c'est le J-4. On va pas avoir de accélération et décélération en J-2. Le pic, ce que tu veux dire en fait. Oui, non, en fait, je dis pas le contraire. Je dis يعني انت as fait le lien مع la force ou décélération. Puis je suis d'accord avec parce que le fait de décélérer à haute vitesse, ça demande une grande force. Donc en fait plutôt sur tout ce que on est travail de force excentrique, tu as le J-4. C'est lié parce que la décélération en fait
c'est une contraction excentrique فهمت يعني قبيله وسيم يعني حكى لا مشوز قال يعني اوكي احنا نعملوا je pense à l'agilité ou je sais pas mais encore une fois donc en fait انا je pense يعني حتى من l'agilité يعني une partie من l'agilité فما une phase de décélération فهمت bien sûr يعني قبل la réaccélération اللي تجي بعد donc en fait je pense فما سوي خاطر je pense اذا كان يعني انا جو ferme les yeux على les chiffres هذوما يمكن يعني لا اوكي يعني pour Ayman peut-être هم عندهم كما هو قال une semaine type des ateliers type des distances type et tout qu'ils respectent ok ça c'est bon يعني ça marche et tout mais بالنسبه للعبد اخر يمكن اللي هما يشانج à chaque semaine les exercices et ils je pense qu'il faut toujours garder un œil بالنسبه un seuil à établir par rapport aux joueurs يعني par rapport aux joueurs ça peut être individuel ou bon, en tout cas moi je me dis je préfère individuel mais ça peut être يعني une moyenne c'est un seuil à atteindre pour prévenir يعني le genre de problème اليوم ينجموا يصيروا فهمت c'est juste ce point هذا اللي مش نعرج على اللي حكاه ضياء نسيت أنا الفكرة زادة نتاع أنه كي يبدأ عندي فما مشكلة تصير ريبرتور فيزيك الكل هي وقتاش نتسلم اللاعب نتاعي بعد البليسيور ما عنده ستاف ميديكال أكل مامون ولا كي ديسيد شكون ينجم يجاوبنا عليها الأولاد طبيب لو ميدسان في أن وقت سي لو دكتور سي لو ميدسان يقول لك اللي ابت ولا هو يعني ça dépend de la blessure il y a plusieurs facteurs qui entrent باهي خلينا نعطيك شفت كي يبدا عندك انت لي دوني نتاع الكوتيديان نتاع الجور نتاعك راهو سنويه عندك انت لي دوني نتاع الجور نتاعك الكوتيديان اللي هي كيفاش كونترول ولا الا في ماتش النومبر تاع اكسيليراسيون كال ديستانس باركورو في كل اكسيليراسيون النومبر تاع لي ايفينمون بار زون دو فيتيس وكال ديستانس والفريكونس كاردياك نتاعهم اتسيرا انت كي يمشي الجوار نتاعك يمشي الطبيب باش يعمل ولا الكيني باش يعمل دي زيكزرسيس باش ابري بليسيور ساعة محمد شنو عايشي ساعة أول حاجة شنو البليسيور ثم فرق معناها بين عمل كونتوزيون مشى للطبيب نهارين وبين عمل لي جامو كروزير رجع لك بعد 6 شهور ولا عمل لك مسكولير ولا حاجة خدمة تاع جمعتين راحة ولا 3 جمعة راحة معناها مطولة مش فيت أنا الإكسبيرينس اللي نعرفها وعندي أنا معناها تو لو ريسبي ديما لو ستاف ميديكال سي لو ميدسان معناتها عندك انت اللي هما 3 فاز باش يكونوا الفاز الاولى ما نقولوش هوسبيتاليير لكن نحكيو ميديكال باش يقعد عند الطبيب وكذا وكذا تريتمون ومن بعد عندك الفاز الثانيه اللي باش يكون عند لو كيني تو سكي ريدوكاسيون وكل شيء ومن بعد لا فاز دو رياتليتيزاسيون اللي هي اليوم توا ولات ممكن بوست في كل جمعيه عندنا رياتليتيزاتور اللي لاعب لي جوار بليسي قبل ما يدخل مع البريباراتور فيزيك انت فوالا دونك انا ما نعرفش انا هي فاز باش تحط فيها الفاز الاخرانيه اللي هي il va passer dans le groupe dans le groupe بالنسبه لي انا ما يجيني مش ما يجيني بنسلم اللاعب هذاك من عند ستاف ميديكال اكونديسيون يبدا اخر نهار خدمه مع ستاف ميديكال يدخل في لي زون في المويان اللي يخدمها ما يقبل في لي نومبر داكسيليراسيون نومبر ديسيليراسيون لي ديستانس باركورو لي فريكونس كاردياك فهمتني ولا باش نجم نقول ينجم يدخلوا معايا ما وصلش للسوي هذاك راهي كيما نقول لكم هذا انتم خدمتوا اكثر مني في الترا ما وصلش للسوي هذاك ما ناخذوش جو بروبا لا ريسك نكمل لك انا خاطر انا نزيد نكمل لك خاطر قبل ما نمشي سامبلومون باش نقول لكم حاجه هنا اليوم انت مش تدخل ملاعبي في الجروب راهو كلكو سوا حتى كيف يقول لك الطبيب اللي ابت وهو حاضر وكل ديما ثم ان بروغريسيون مش تحطوا ممكن على تروس مثلا عندك تروسيري جوري يعمل وسيم انت تعرف اكثر مني كي يبدا جوار كادر ما يركحلكش الكوتش يقول لك ديريكت داخل في الجروب خاطر باش يلعبوا لا والله والله شوف خاطر حتى جوار كادر ولونترونور
كيف يبدا خايف على الريسيديف هو بده هو يحرص باش يحميه ويقول لك بشويه بشويه يعمل مثلا عندك دو سيري يقول له يعمل سيري واحده يخدم وما يكملش انسي سويت من تاع 2-3 جور راهي الحكايه كل من بعد في ترجع راه انا هذا رايي انا ما عرفتش ولات شنو رايي faut avoir une progression dans l'intégration du groupe. نعطيك l'exemple نتاعنا في لونس le joueur avant d'intégrer les groupes complètement, déjà il commence avec les échauffements. Il fait l'échauffement avec ballon. Par exemple. Avec les ballons. Après, après il sort avec le mec, avec le préparateur physique pour la réathlétisation. Ouais. Et après, la semaine d'après, on essaie de l'intégrer comme joker. Voilà. Et parce que dans nos sciences, on a toujours les jokers pour la supériorité numérique. Et après, il fait progressivement, il sort. On a les grandes oppositions et tout. Mais la question تاعك محمد معناها فهمتك انا مثلا par exemple le joueur qui s'est pété l'ischio est-ce que quand est-ce qu'on va dire par exemple يرجع كيما حب par exemple nous et moi toujours معناها dans notre méthode de travail on n'envoie jamais un joueur à envoyer des courses à vitesse max à jamais de la vie parce que on peut le péter sur des En fait, un joueur max, pour nous, un joueur, par exemple, avant qu'il intègre le groupe alors qu'il y avait une blessure aux ischio-jambiers, on a, par exemple, s'il est à 33 km/h en vitesse max, bah, s'il atteint 27, 28, on intègre au groupe. En fait, plutôt, nous, c'est des situations de... On regarde comment il s'est pété déjà. Ouais. Et après, on essaie de... Ouais, il faut qu'il atteint 90% de sa vitesse max, tout ça, c'est... Moi, je ne suis pas d'accord. Je ne suis pas d'accord avec ça. Travaille sur la progression et la sensation de joueur. En fait, on commence avec le joueur, il commence en joker. Après, en joker, on essaie de le passer sur un taureau, par exemple. Exactement, je suis tout à fait d'accord avec toi. Et là, tu peux contrôler, par exemple, sa mise sous pression. Après, tu vas voir sa course. Est-ce que après, si on veut passer sur un jeu de préparation, parce que nous, toujours ce que je vous dis, en fait, notre méthode de travail, toujours on travaille en structure. Tu vois jamais qu'on fait de 4 contre 4 ou 5 contre 5. Ça fait là que, voilà, 3 ans un peu avec la Ligue 2 et là avec 2 ans en Ligue 1, on n'a jamais travaillé des 4 contre 4, 5 contre 5. Donc toujours le joueur il est en structure. Toujours, et on est à 11 contre 11, c'est-à-dire 10 contre 10 plus les gardiens, ou 9 contre 9 plus les jokers. Donc le joueur déjà il est dans le schéma préférentiel. Donc tu sais très bien comment est-ce qu'il est bien, est-ce qu'il n'est pas bien. 2-3 séances d'entraînement, tu sais très bien en fait. Pas besoin, tu dis au préparateur physique responsable de la réathlétisation, il faut qu'il atteigne sa vitesse max de je sais pas quoi, il faut qu'il fasse 50 accélérations, il faut... Nous, en fait, les critères, c'est qu'il peut faire de changement de direction, il peut faire il peut allonger, il peut faire des sprints, quoi. Il peut atteindre les 25 km/h sans douleur, c'est tout. Ok. Après, le reste, on met au fur et à mesure, on le met dans la séance. Mais c'est la progression. On avait tout le temps comme ça. Merci, Ayman. Après, par exemple, parfois, par exemple... Ouais, vas-y. كمل. Vas-y. Non, juste قلت محمد على انه الدين يحب يتكلم. Oui, ça y est. Non, voilà, en fait, شنو حبيت juste نجاوب على محمد انه معناها on n'a pas معناها des critères voilà bien établis, bien déterminés. Lui, il faut qu'il fasse ça avant qu'il intègre le groupe. Non. Nous déjà, on a voilà, il commence avec l'échauffement. Après, il sort avec le préparateur physique pour continuer son travail. La semaine d'après, on peut le mettre comme pour les taureaux, on met comme joker.
il fait pas les grands jeux et au fur et à mesure la progression après ça dépend de son ressenti. Ouais. Bon. Ok, Nordine. السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. نسمع فيك نوردين. مرحبا بكم الناس الكل إن شاء الله. والله شوف بالنسبة للموضوع تاع العودة للإصابات مثلا تاخذ بسيول كبسيو ولا حاجة، أما حاجة أخرى ممكن ما نحكوش عليها الإخوان اللي هي مهمة برشا في نوعية الإصابات هذه، فهمت؟ اللي هي التست إيزوسينيتيك مهمة برشا، تعطيك أنديس تخدم بها برشا، فهمت؟ تعطيك أنديس كبير برشا يوضح les jambes entre le quadriceps du jambier entre droite et gauche plein d'indices parce que في l'excentrique فما فابلس ولا في الفورس ماكس فما فابلس ولا في الفورس فيتاس فابلس ولا في الفورس بيسون نيمبورت كال تيب فورس في كل ساق يعطيك الفابلس والديفيسيت وانت تحاول تعمل تكاليبر كانت تعمل الكاليبر تاعها وتعمل روتيست وتشوف اسكو انت تحت من 30% تحت من 12% ولا فهمت. دونك هذه دونك حاجه مهمه برشا باش ترجع جوار انت ماشي في بالك انت اللي هو مثلا سافا مثلا والرياجي بيان وفهمت يعمل موفمون في الفوتبول. دونك بارفيتمون هو تنجم عنده ديفيسيت 40% 45% وما تشوفش بعين المجرد. دونك التست هذوما لازم يمنعونا من الريسيديف. اكيد هذه النقطه الاولى. النقطه الثانيه كما حكوا عليها الاخويا مثلا قبل من كما حكوا فما فاز تاع التريتمون ميديكال ابخي فاز دو لا ريهابيليتاسيون وابخي لا فاز دو لا رياتيزاسيون. ديك النقطه حكيت فيها اخويا محمد فيها البريباراتور فيزيك. انا ابار التيست هذوما قلنا تاع الايزوسيتيك هما تري امبورطون. اوسي الحكايه تاع التدرج في السبرينت مي اوسي فما حاجه اسمها هي لي موفمون سبيسيفيك دو فوتبول سون تري امبورطون. تدخل جوار انت في وما خدمش حتى انت خاصة مثل غياب طويل معناها تاع موا ولا اكثر، غياب اقل نجم الميموار ترجع مي الموفمون حتى كتبدا جوار بوست انت جوار تلعب بيفو باش تلعب ديفونسور سنترال لي موفمون في الكره يفرقوا، فهمت؟ لي موفمون مثل البوزيشن تاع الكور تختلف في برشا حاجات. دونك لي زابوي يختلفوا. دونك انت في ترافايي على النقطه هذه. دونك حتى جوار اذا بعد بريود كبيره تاخذ تلعب على تخدم على لي موفمون حسب البوست نتاعو هو. دونك الديبلاسمون كايتي ديبلاسمون نوعيه لي موفمون نوعيه لي سوليسيون تختلف من بيفو لاتاكون لليد. دونك حسب البوست نتاعو دونك تخدم على يا بخي تخدم اكثر اللي تمشي اكثر في السبرينت ولا جريتي والموفمون هذوك دونك الناس الكل يعرفوهم. يا بخي تاع الانتغراسيون مثلا بتيتا مع الجروب حاجه اكيده. دونك تدخل ديريكتومون مع السيفي نتاع الجي بي اس الناس الكل كما تعرف الجي بي نتاع البيرفورمانس تاع الجوار بالطبيعه يكون عندك الكل بعد البيرفورمانس نتاع التقوم الكل. دونك امون افي تمشي بالفاسون هذه خاصه مع التيست ايزوسينتيك بس نقطه التيست ايزوسينتيك دو فوتبول بار بوست هذم مهمين قبل الرجوع نتاع الملاعبي للجروب حتى باش يشارك مثلا دوبارسيون مثلا متدرجه، فهمت؟ دونك هذه النقطه اللي نزيدها يعطيكم الصحه. محمد وي انا الاولاد جدوا ميكسكوزي انا جدوا عندي خدمه باش نكملها. يعطيك الصحه خويا وسيم ناس على الترخيص باش نبعث لك نقول لك فيش تنعس. لا والله لا والله جدوا في ربي يعاونك وسيم. دونك جدوا ميكسكوزي هذيك علاش يعطيكم الصحه وان شاء الله في مره اخرى تو بعد نرجع نسمعكم ان شاء الله كما زلت. يا خويا وسيم بون كوراج. يعطيك. بالنسبه للخيال اللي يحب يسال الولاد يهز يديه خلينا نتعداو الاسئله. عندنا ايمن نجم يجاوب، محمد ينجم يجاوب، ذي حتى نردين ينجم يجاوب. سينو ذي انت احكي على روحك اللي يحب يسال يهز يديه. ذي موجوده. Non, c'est bon, ça va. Déjà, on a fait le tour, قال عمر راجل. Ouais, ils ont dit tout ce qu'il y a à dire. هذا خيال اللي موجودين اللي يحبوا يسالوا الولاد يهزوا يديهم. سفيان الحمدي ما عندك شيء خويا؟ تفضل شمام تفضل. هاك اللي يحب يسال يزيد. تفضل شمام. السلام عليكم. حبيت نسال بربي تسمعوا فيا مليح ساعه 5 على 5 واضح.
حبيت نسال معناتها نحن حكينا على الفيتيس وعلى معناتها على الاكسيليراسيون وكل، وحكينا بريسك معناتها على نيفو معناتها بروفيسيونيل، على معناتها باش نخدموا ابارتير كيما نقولوا ريزيرف سينيور هكا ولا بريمير معناتها جونيور. اسكو في اللاج معناتها الاولانيه معناتها كيما نقولوا لي زيكول، اسكو بوسيبل ندخلوا مثلا ان ترافاي دو فورس بور اميليوري لا فيتيس مع لو فيتيس و كيما نقولوا معناتها بالشارج دو كور بار اكزومبل، اسكو بوسيبل ولا؟ شكون يحب يجاوب لك؟ ما يمكن تعاود السؤال. نو لاج نسالش نعاود لاج من يحكي على لي كاتيجوري صغار. لاج نجموا نبداو في الفورس باش نحسنوا الفيتيس الكاليتي فيتيس. فازي روتين. بون بالنسبه للاج مثلا، بالنسبه للفورس تبدا من اللاج صغيره مثلا، هي فما اللي المعلومات اللي معناها قبل اللي هي مثلا تخدم كان في الجنوار كان 17 كان مثلا صغير مثلا الفورس ما طولش في شنو مثلا هذا كله راهو بالباكور. بالعكس تخدم الفورس نتاعك حتى افيك مثلا بالبود كور، تخدم حتى بالشارج فما حتى فما اتيود لونجيتودينال صارت على 10 سنين ان شاء الله نلقاها وقريتها وشفتها. دونك ايزومبل بروفي لي بتيك اللي عملوا مثل الفورس خدموا على دو جروب على 10 سنين من مش عارف 8 طون حاجه حتى 8 طون دو جروب. وابخي متى شافوا اللي هم اللي بداوا بالجوناج يخدموا الرانفورسمون اقل بلسير اكثر بوسانس اكثر مثلا ابيليتي، دونك صراحه بيرفورمانس احسن باش نخلوا كان العمر مثلا متقدم. فهمت في دول اخرى يخدموا في حتى في المدارس يخدموا حتى الفورس في ليزيكول بالشارج. فهمت باش بور ابوي اللي يحكي فيه نور الدين. وي شمام تنجم تخدم الفورس، اما فما فما دو زيكول اون فادير. فما اون ايكول elle corrige le geste مع الشارج، معناها كيما قال نور الدين ça charge mais en même temps il corrige le geste. وفما اون ايكول تقول لك لا نبدا بلاج الصغير نصلح الجست، معناها كيما قلت انت بوت كوخ ان ولا 2 نصلح له نعمل له لي جيست صحيحه وبعد نبدا نشارج. خاطر هي الفورس ماك شنو هي لا ماس مسكولير والفيتيس ديكزيكسيون والانجل دو بيناسيون لو جيست تكنيك. معناها كيبدو ضم 3 موجودين دونك tu vas générer force max كبيره quel que soit vertical horizontal geste technique quel que soit لازم يكونوا هذوما 3. بالنسبه للماس مسكولير في لي جوناج ما فماش، خاطر انت باش تعملها tu vas récupérer تبقى لك الفيتيس ديكزيكسيون وتبقى لك الجيست تكنيك. دونك لو جيست تكنيك فيها دو زيكول، فما كيما قال نور الدين فما شكون يشارج ويصلحوا او ميم طون لو جيست، وفما شكون يقول لك نخدم معاهم الجروب هذاك معاهم ولا عامين. سا ديبون النيفو نتاعهم كولتوريل واكاديميك اسكو il capte vite ولا فهمت. نعلمهم الجيست وبعد نبدا نشارجي. دونك وي تنجم تخدم على اللاج الصغير الفورس نتاعك بور اميليوري لا فيتيس. مهم جدا اخويا محمد التكنيك لازم تخدم فيه قبل. وي ولا حاجه قلت لك فما دو زيكول وفما شكون يقول لك جو شارج جو كومونس ا شارجي بتي بتي ونعلموا التكنيك، والا يقول لك جو شارج با نعلموا التكنيك ومن بعد جو شارج. اكزاكتومون. شوف فما اذا كان يعني تحب تمشي بلوس بروفونديمون في السوجي هذايا تنجم تشوف اكتب على جوجل موتور سكيل ديفلوبمنت يوث. فهمت؟ يمكن فور يوث ولا ان يوث ما نتفكرش، اما موتور سكيل ديفلوبمنت يوث اكتبها وشوف. يعني خدموا على يزون établi une liste الحاجات اللي تنجم تخدمها مع الصغار. فهمت؟ اللي هما داخله فيهم الفورس، داخله فيهم لا كورديناسيون، داخله فيهم يعني لا فورس نتاع لو دو كور، لا فورس نتاع لو با دو كور. فهمت؟ جو بونس سي استراليان ما تفكرش مليح، مي شوفها تلقى فيها بوكو دو ريبونس. وفما حتى يعني كيما تابلو بارابور لليزاج، يعني يمشي من جو سي با من 5 ans حتى ل 30 ans.
ويعطيك لي كاتيجوري نتاع حاجات اللي تنجم تخدمهم الكلهم بارابور للاج هذاك فهمت تنكتبها هنا اوكي اكزاكت كانت تنجم نكتبها لنا ولا حتى نجم بارتاجي تعمل لنا اللينك على بارتاج الجروب زياد نجم تعمل بارتاج نو ما عنديش انا مي اتا عشان نكتبها هنا عندك ادمن عندك نجم تعدي ولا لا ماكش حال على نو اللوبراتور قصدي يعني بارتاج ما عنديش هي فهمت باش نكتبها في الواحد فهمت كيفاش اي لا تحلها وتبارتاجي قصدي مش ما قصدي نو هي ما عنديش انا قريتها في باش السيت تبقى في نتاعهم الفيديو فهمت اللي هي باش تبقى كاين في الاصلي الفيديو باي ايد كاين الاصلي باي ايد اوكي اتون بارتاجي باي ايد واكتب ولا في ميجر اتون السلام عليكم الاولاد entre temps le temps que ذي يلقى الدوكيومون دونك غنبدا نقول لكم ساعه كل عام وانتم حيين بخير ربي يحييكم الامثال ان شاء الله juste نحب نحكي على deux petits points donc pour donner un peu de pause là par rapport à ce que disaient Nordine ou Mohamed tout à l'heure au niveau principalement juvénile on a qui en bas âge donc le travail de la force et tout cette force ça génère principalement avec les améliorations neuromusculaires أكثر منها j'ai une génération de la force pure. Donc c'est très important qu'on fasse attention à ce petit détail là. Avec la technique, c'est important bien sûr d'apprendre la technique, mais le plus important, il y avait beaucoup d'études qui ont parlé de ça. Deuxième point, par rapport au document dont parlait hier, Fama American College, يخرج donc des documents فيهم un guide معناها d'entraînement pour les enfants كما قال ذيا donc هما les américains اللي بداو قبل même les australiens ما عنديش دوكيومون فوق يدي توا مي من بعد تو نجم نبعثوا الحاتم ان شاء الله يوم فوا ندخل للدار تو نبعثوا الحاتم ينجم يبارتاجي مع الاخوين دونك فيه باراج معناها تبدا من الخمسة سنين جو بونس من 6 سنين وشنو تخدم معاهم دونك بو كونكلور راهو لا فورس معناها وي نجموا نخدموها لا فورس مي ça, les gains se font principalement au niveau neuromusculaire. C'est pas au niveau de la force proprement dit. Enfin, un autre point très important à prendre en considération, Fédère, il y a la récupération. La récupération, au niveau juvénile, donc il faut plus de temps donc, pour la récupération que chez les plus avancés. Donc, juste, je voulais aborder ces deux points-là. Merci, les gars. حاجه اخرى جاتني في مخي توا كيف حكى سفيان يعني بالنسبه للصغار حسب ما شفت مره يعني لو سيستيم غليكوليتيك نتاعهم il n'est pas développé فهمت donc هذا il faut faire attention le type d'exercice اللي احنا نستعمله معاهم خاطر عندهم بلوس لو سيستيم اوكسيداتيف اللي هو اكثر يستعملوه حتى jusqu'à 8 ans ولا 10 ans فهمت هو يعني اللي ماجوريتير Ouais. الولاد شكون جرى عنده دي كيستيون كان ما فما حد باش يسال باش يسكر ولا خاطر En tout cas, Anna, je vous remercie tous les gens ou en tout cas c'était riche. On a profité. Ça fait longtemps. Hatem a عملش حاجة donc إن شاء الله تعود حاتم encore une fois. عدلتي كانت حاضر محمد الحياة دائما وسيمة نجم نعملوا كل مرة ما نسواع كما كان مرة في الشهر peut-être. مثلا Ça marche en tout cas. هذه محسوبة على ديسمبر. ميرسي سي بيان ميرسي. عايش خويا ايمن يرحم والديك. اوكي بيانتو. هذه محسوبة على ديسمبر نورمالمون. ها؟ خلي مرة في الشهر قلت له هذه محسوبة على ديسمبر. Avec plaisir. Inch'Allah, la prochaine fois.
مش خويا نعرف لا خاطر شارك الناس الكل في البلدان تخدم وكذا. سيرتو بالديكالاج زاد. صحيح احنا عندنا ساعتين يعطيكم الصحة ونخمم. ولا يعطيكم الصحة إن شاء الله. إن شاء الله تكون عملت الفائدة للناس الكل. ان شاء الله سماح شمال. ا بيانتو تو موند. ميرسي بوكو. المهم عفاف اللي عنده حاجه في الجروب ينجم يبوزي كيستيون والولاد يجاوبوا ما يقصروش حتى من الفوكال ينجموا يجاوبوا. محمد كان باش تخدم تفضل. باهي سيدي هي الولاد هكا هو مالا لا بروشين فوا وفيديو تنبعثها لحاتم ان شاء الله. محمد وين انت وين تسكن؟ في باريس. اوكي نجي نكور باريس كلمني خلي لك دي بلاصه. باهي يا خويا مريقل تعجبني. اوكي نحكوا شو باي شو صاحبي باي. ميرسي لاولادي باي. ما يعطيكم الصحة.